horta muhiimadda waxa waa amni in la helo qofka meel amni ah oo opportunity uu ka helay inuu helo laakiin aan dadka laba arimood u fikiraan aan anoo kala nafsadeeda kama fikiro ciyaalkayga ka fikiraa ma garatay ciyaalkayga inay american noqdaan mustaqbalka oo wadankan mareykanka ay inta qaana ay aan dream code uu noqdo mid adduunka inuu u taliyaan taas ma dad badan ka fikirayaan laakiin qofka marka uu joogo noloshiisa meesha uu ka soo saaran karo oo amnina ku haysto sharcina ku haysto wax uga fiican ma lahan waa sida xaqiiqatan laakiin fiiri akhyaru ciyaalka waa hadday reer american aad rabtiin inay noqdaan ciyaal reer america ana aan kuwiga rabo inay scotland noqdaan maxay aad ku kala duwan yihiin waa loo talinaya kuwa waa soomaaliya soomaali soomahan waa loo talinaya kuwaaga maya talada fiiri talada waa caadi talada matqana america inay adduunya u taliso waa loogiisa taas ceeb maahan laakiin ilmahaaga hadday reer america noqdaan kuwaygan oo ay noqdaan ilmo scotland kasoo jeeda maxaa difference ku jiraa kuwaana way shaqaysanayaan kuwaaguna way shaqaysanayaan waxaad difference kuma jiraan laakiin anigu waxaa diidana waxaa weeye qof yurub jooga oo shaqaysta soomaaliya dadka iyo africa jooga macquul sida cadaan oo kale inuu soo baxo taasoo anigu waa ogolahay laakiin wiil ee yurub jooga ama sweden ha joogo ama ha joogo denmark finland england ha joogo scotland belgium faransa ha joogo german laakiin ilmihii baa soo bax cunugii baa soo baxay wuxuu imaanaya america sanadkii halkaa waxaa laga yaabaa inuu ku haystay sweden waxaa laga yaba inuu sharci ku haystay americuu imaanayaa americu wuxuu ka raadinayaa inuu haddana sharci kale ka qaato yacni difaransiga u dhexeeya sweden iyo america inaad argacay anu isaa fahmi waaye wallaahi ragga kalena horta way kaaga jawaabi karaan laakiin niyahow america marka la dhaho meesha ugu dambaysa adduunka waayo qofka inuu aakhara sii aada maahana meel dambo loo laabanaya ma lahan ma fahantay macnaha qof kastoo laga yaabo yurub inuu joogo ama sacuudi ama meel kale joogo waa meesha keliya ay ku dhrim garayaan adduunyada dhan mana ahan soomaalida bes xaqiiqatan dee sida xataa dadka ajanabigaa saas waaye aniga mar waxaa xasuus taxi aan wadi jiray dad oo ka imaanaya sweden oo kale ama ka imaanaya meelo kala qaadi jiray qof kasta wuxuu ku leeyahay wuxuu ku fikirayaa waa dadka dee swedishka cadcadde oo soomaalida hadda imaato qaxootiga ma aha siday america ugu soo wareegi lahaayeen ama shaqo uga heli lahaayeen ama u joogi lahaayeen taasun bay kulligood mataqaanaa ay ka fikirayaan ama ay ka sheekaysanayaan markaa aragtid marka waxaa kaloo aan rabaa inaan kuu sheego ingiriiska aniga tegey markaan tegey aeroborka hetro markaan tegey dadka baasaboorada mareykanka wata xataa ma loogu dhufanayo waxba straight way gelayaan laakiin dadka ingiriiska jooga america inay imaadaan waqtiga ku qaadanaysaa hadday rabaan kuwa cadcadmay macquul maaha taasmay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 m
كنا و أمريكا نينك أمريكا صبودي و أمريكان كأي و باسبور كإنترناشنال كأمريكان كواتمركو هل كان يمادو خصب و أنو فيسكو يمادو كان إنجليز كأمرو كبحيو أمريكا و تغيرا خصب كان نفيسو قادر إياه و سيم شيت ويه و حا يمان تكل دوي معا أدو وحا تكتي ما قشي كيني مسو وحا أدو قا مقشي أوكي أدا إقليني هاي بل ما قشي كيني een marka muhiimada ku sheegay waxa way visa america ka dadka ma dalbadaan israel bay u tagaan qof somali oo jooga london ha imaado mareekan sadiq u sheeg sadiq ha imaado israel ha imaado ana marti qaadaye ma dhici karto wa reality ga moogtahay laakiin muhiimada dadka soomaalidu anaga marka soomaalida nahay waxaan ahay dad oo deewada socda nomadic people baan oo iska wareeganahay adduunada intaas horta kaga bedelana realityga laakiin Scotland iyo Sweden iyo America isku meel lama keenin karo lama nasimi karo qofka opportunity ku heli kara halka uu ku imaado de uu sameynaya laakiin ta qofna anagu kuma encourage kareynayno inuu asoo sharci heesta oo wadan jooga inuu ka soo tago laakiin de wax siman ma aha brother waa intaas muhiimada waa asxaabta kalena ku socdeen saadax waxa ka badlay uu yaaban yahay saadax waxa asxaabtu ku soo biiray ترين هدار راعدي او بس الراعدي تتك حتى على كريسي برادر والله و
وحواي وحات ريمي ساعدك نبع عبس عبسي قف إكسكوز مي حتى كلها يا ملان مريكا وارد وأوبن قف البعوك ليهك سودو ويلكم سعو وحواي البابك على قاقة بنايا بلدتك إنجريس قادو كان عدعي حتى اسكو كوبب وحلوغة معبو كوبب يرير بحسانو قبي قدو عمود الله وكبو مارت مريكا كانواه كان حتى كوبب بايلاتك انتو ليهك وارد مركا الدورة اسلهين جيني بريو هرتا هاسلام يلدقين وانا ما ستين يا يورت جيني بريو انا مقلس امرين انيو سيدا سيدا انا روحه كبال لك هذا مو متقل هذا عسيده سيدا ورت جيني بريو ما انطرت يوروب وودن وودن الاقونسيه لكن ودن والبو وحو كعان يحي وحسو سارتيسا صح يو نو لك رغوا كلا ارغتي رغوا وي كلا درجه سريا يوروب يو ماركا امريكانا اسكو ليفل ما مراكن تبدو اسكدا اديغا مراكن اي كندا سي اسكو غساري هين لعقت كندا ماشي 4000 دولار كتاي او لعقتنا انغا اي كتا 4000 دولار اي اي خوغود اوتا ماركي 4000 ادرا وحنا نكونس لعق 3000 دولار مخي كو دخد وحول بو دولار كي مراكن دولار كي مامولا سيفيان وحالي مشيمي دنبو سو صار اد غارغان تاسل لي نيكا سو صاري الى ماسك وحو كو سي فكر اني واحد هو نك رغراي سوكو دي كلا غاري فور دن لمرو ابسولوتلي صح منو يوروب مركاس هداد اركيسيت وا ودن لكن يوروب نيو وخا لوو تلغ رون هدارت مسبن مارتا مسرون يوروب برادر ورتا انت هدا ابها اني كنت غير في عنت ولي يا طبعا ورابا انا وكو شيغي خوغا اني قشا كو هي عندنا ولوقا كاسو قونيا برادر وردايو سيارو سيارو هدي د جوغان صاحب دغه حسو تورن كله اي والله عبد الله عبد الله سيارو هذا ان قرنا عنقن دخن كحل hurtay may waxa waxa bari weeyay hurtay hurtay kada halkaan kada may may ana abdullah waa yartifaani ani waa wax waan qirsanaa aniga asiga anna uge kiga muda gale hurtay ku hayso hurtay code takare barnaamijka laga you know ajanta aad ka hadlaayeen dhalinyarada oo kale salaana billahi tala friend key wata hatta soo bedel hatta wasiisi kor amus muda ay ayay dara عدنان هذا قول خادو حفر دي فراند عدو وطو تبتي وكيني هذا نكال إلى عدنان موضل تبتي هذا وكيني وقيني بدو حاوية إنو عانتو تراك فولو لعق بران شقيه شاستي ومدي داني حرمان بو سمانيا لكن أنا قلت تن أنمانتي كتيرو أنا مانتو سمانيا أنا حرامي بأمسو سمانيي سو تن أساقو مانتا رابوه deen anigu yurub imid oo aan scotland imid oo aan sharciyeeso aan shaqeysan jiray laakiin anigu maanta ma diidayo ma dhahay cadnaan baar america galay adna wayna scotland iska daad ika jini bareyo isku shaqeeyo qof kan dhagaha yar yar de scotland ma yaqaan de america waa shaqeeyo la ilaaha illa allah wala hada mas hal yar to salaama to saynaay hada mas ika di raba lacagta dunka taalay ما يوروب ما اسكتلند هذا العكت على برادر نور حرام انك موسى تهريبين اسمع عدنا انك موسى تهريبين كرنول عيول الله ما تهريبين ماي سوير ماي واحد اسكو خلدسان سويدن ماي واحد اسكو خلدسان سويدن واحد اسكو خلدسان والله ما اسكو خلدسان يوروب هانو جلوبال وكان له هذا يوروب هان يوروب كان
ها لكن لكن إيه كذي هردايو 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 إيه كذي لكن أنا أقول ما آمن أيوه عنان موضل بوحو هذه أمريكا هذه هذا يوروب شرع كواه يستوى شقه يستع عنان موضل كده بطق إيه كذي والله ما شهد سبحانه والله فاكو جري كي مبحة فين موقع وكاس قولي بالسك يعني سري بالسك يعني لبعض أسهم أمريكا وراه وراه جنب بري جنب بري جنب بري يعني ليس نادون أنا يوم أنا ما جاي وقاعد نس جدا مال بالي غير وأنا يوم السلام عليكم ما مقش ورد ما مقش يا برادر ورد أنا ما هذا سوق شيء عربة هل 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 عارين عربة أنا وش يقول جنب بري جنب بري أورتا جنب بري كي لا ملي أك ملي أك يوروب عفوا تودنا دامو حاجة كده دامو حاجة كده وأنا كيف وكاس ده ها عفوا مرت قلها ما هي مهمة وحواي نيو قفل بقناعة واي القناعة بالقليل واي قفل بعورة وكوكان عن كرام لا أنا هذه واحد كوكان لكن... سنة آو صح والله فاسك اللي جرتها نيو نيكا مريكا مركو ما أورا رو ورا هذا كوي مانا هذا كوي مانا عبد الله أورا رتمي هذا كوي مانا تلا ممكن تقول قدم ويا مربع سنتو جاي والله و مرك أنت سأوسو قبل قبينا صاحبه والله وحواي برارو في عنا هيسا هل كا كود نكلي هذا كين بريو لكن niyada ha ku dhisan tee years waxa shaqeynay dadka America oo waxay ku shaqeeyaan hal sano ma garad macweysi uu noray uu wata xataa laga bedelin xataa la ay ku yeeshay jinni bero qadroy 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 sala ka annaan annaan macweysta tiinay نبات صدع ساعات النهاية ستفيري عدنا الموضة البعيدين يميد حتى معويست حتى وكب الدلو ويدين ولا الليال حيالا ساعنا قدد النعمة عبد الله أبرو قرد هاي نيو جيني بروك سلامة ولالك قالي يوروب إلهي وكبنا عيني أدبو سلامي أدبو سلامي أخيار سيدو كلاتا أدقنا ما يولا شيء قدرو وبسلامة أدقنا إن شاء الله كان ويت انت أكو أركا اسبوعك بعدي نولو أباد ما شاء الله واكو سلام نورده يعني خضره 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 الى رجع لسعاد بكو سلام عين لفتي حتى ان شاء الله وكل سحر يردون ان شاء الله مرا فوقين هذه نيكا ما قبدا عدنا الموضة المعويس كسو قليسي اميري كسو قليسي والله الله سحر يا والله قدرة ما قدرة المعويس اوهايا معويس مميا لكن قفك كليا قفك كليا مريكان إنه يبقى مدنيت قدر إذل والله إذا قرنيس قدر إذل ما قارن مريكا عمر حساب أنت بس صدق سنة يكون ولا ده رجع قارن اسمه بدل على هردة أو كلي أو قدر إيري في أمريكا ما هم يا محلو ده يختار يدك أمريكا تا هذا أيده وايده أمريكا إذا كان سوا خضر إيري يعني وكل صحيح يعني إن شاء الله وكل صحيح دور إن شاء الله نلعش ما شاء الله وديار نيو أنا واسي بحاني حتى من أنت بلا سنين إن كان كامل بوس ولا وادي سلام يا جيني باري خضر إيري أي أي نعم خير بعد الله سلام يا سهل وردمانتين وين سلام إن أنا جانا نيكا وديك أنت تلفونك سوصي لاب آديات وصونو قناة يا بأم لينا يا نرو الودي نرو بمحل أصل أبنا دتك إن والله نرو فيري حال شكا كاجي شجع قطري نرو يعني كم هبين كي يقدم بسي بحوا أسكر عن تأوقة بتسي ولين سي دبر كيلات ولي هو يجي على نفنت ما بقي له بقى تاريخ يقول هذا هيبو توالف ستريت أنا مرايا عمش بو قدعي أنت ندي مريسي أنت نالعرورية قلنا الكل ده على نفنت وحنا لوك وحنا مساج كتو ألف كأنا كصباح حمل فانتي مساج كتو ألف كصباح حي ماشى همرك وحاد عي قري مساج كده كن عويل أسكرية يا جبرشة كيسنا عي جبر ده مرك ولا الكذا إمادي ويل كي ولا درر مرك ويل كي الأسكرية وها ويا كو وعدي جروب لنا وحاء إمادي أسكرة ولا وطن كاسع إن الله أنت ماشى مريسي طب كلا سعره بمقرط حتى أنا لما كلا سعرين سو مرك لا بعده منك بعد وابو كسر تجيبة حزوستاس يقول يا بندي أركا هذا تاع كرنا كا أسكري وارسلا أركا وحواي إن نروب أصلابته وحواي تتكلم مدي كرنا يا الدين وحس
ما ما عدك أقوى أوكي هذا قال أبو مقلاع أو وير من هاد سواي أوكي بعد كده عايا مرك إيه هذا ما وقف كلامه ولا أركني مياجرة أو سارن أبا أنا هذا ما مغشى ها ما يا إن هذا حلقي باسبورة قوس قاضي يا والله قد بام ملاين أي أي وهاري إذا عاسي تدك إيش كم بابي جرتي والله بس واو تدك أو بروسيس كله حريم باور هر کانا اصلی جوگ نه آدیا شا رگا آدیا شا اصلی جوگ نه رگا هوايه